رب سئیں جݙاں رنج تھی ویندے، تے ول اوکھے وقت گزردن، پر ترٹ ویندن شہبازاں دے، وے اوہے بے پر تھی تے مردن۔ رب سئیں دے قہر جلال کنوں، وے خود کامل لوگ نظردن۔ آگاہ اپنی موت سے کوئی بشر نہیں، سامان 100 برس کا ہے، اوئے پل کی خبر نہیں۔ خودی کو خود کر بلند اتنا کہ ہر تقدیر سے پہلے خدا بندے سے خود پوچھے، بتا تیری رضا کیا ہے۔ صدر محفل، زینت محفل، عالم باعمل، فخر المدرسین، سند المدرسین، استاد العلماء، عاشق رسول، مجاہد اہل سنت، حضرت قبلہ علامہ مولانا الحاج حافظ قاری محمد صادق قادری صاحب دامت برکاتہم العالیہ، میرے عزیز محترم فخر القراء، عاشق رسول، مجاہد اہل سنت، خطیب پاکستان علامہ قاری محمد امتیاز حسین سعیدی صاحب اور دیگر حفاظ کرام، مجمع جلوہ گر عشاقان مصطفیٰ، بانیان محفل، جناب محترم عاشق رسول حافظ محمد بخش اور انہاں دے تمام چاچے بزرگ، جنہاں رل مل کے حسب دستور اپݨے بزرگ حاجی کھنڈو صاحب رحمت اللہ تعالی علیہ دی روح کوں ایصال ثواب دے تحفے پیش کرݨ واسطے اے سوہݨا پروگرام بݨیندن اور اپݨے انہاں بزرگاں دی یاد کوں تازہ کریندن۔ آپاں جٹ بندے نے، وݙیرے آہدن میاں اے یاری دی یاری ہے، یاد دی یاد ہے۔ حاجو کھنڈو صاحب جو خود اولاد دی تربیت کر کے ڳئے نا، وت الحمدللہ کیا صلاح ہے اوندی قبر تے رحمتاں نہ وسدیاں پیاں ہوسن، جنہاں دی یاد اچ قرآن پیا پڑھویندے۔ تھکے تھکے لڳدے ٻیٹھے وے، تساں تھکے تھکے نہ لڳو، چس نال سبحان اللہ آہدو تے فقیر حاضری پیش کرے۔ ظفر صاحب دی پوری توجہ میݙے آلے پاسے ہووے، جو میں نہ وݙا خطیب ہاں، میکوں ڄاݨدے وے، نہ وݙا کوئی میں مفتی ہاں، بس سوہݨے دے در دا میراثی ہاں۔ میݙی عادت خوشامد دی ہے کائنا، پر تحدیث نعمت واسطے منبر رسول تے ٻیٹھا، میں ٻیٹھا تاں اندر ہم، پر اڳے ہی سݨدا رہ ڳیا، پر اڄ قاری صاحب جیڑھا رنگ بھری کھڑے ہن تاں اللہ دی قسم انہیں دے خطاب دی چس ہی وکھری ہئی۔ وت استاد دا رنگ ہی آ، ول شاگرد دی واری جو آئی ہے، میں کمرے چ ٻہہ تے میݙا رب ڄاݨدا کھڑے، جیڑھے قاری امتیاز صاحب حضور دا سہرا پڑھے نا تے سرکار دے ناں دے ذکر کیتس، میں کہ مالکا مرضی ہے تیݙی، ہݨ ایہو جئے کئی سڑکاں تے رلدے پئن۔ توجہ ہے، میں ملک پھردا حضور دی غلامی دا صدقہ، ایہو جئیں کوں کوئی سلام نہیں کریندا۔ اے قرآن دی عزت نہیں، رسول اللہ دی غلامی دی عزت۔ اپݨے تاں اپݨے، جیڑھا ہی آوے حضور دے عاشق کوں چا تے سینے نال لئی ودن۔ جسم سلامت نہیں، پر جیلے آواز پڑھی اس نا پتہ لڳے جو صحت مند کنوں آواز ہی جوان دی، اے اندر دا من کھڑا ٻولیندا ہئی۔ اللہ تعالیٰ میݙے عزیز، میݙے بھائی قاری امتیاز صاحب کوں زندگی سلامت با کرامت والی عطا فرماوے۔ اللہ دی قسم وے لوگو، اے دل ہے جیڑھا نا کہیں دے وس اچ نہیں۔ اے نہ محبت لکدی ہے، نہ عداوت لکدی ہے۔ اے ݙو چیزاں بندہ جتی ودا لکاوے۔ ڄٹ بندے ٻیٹھے ہن، وݙیرے ای آہدن، دل دی چھاں منہ تے پوندی ہے۔ بندہ اندر جتی کیتی کھڑا ہووے نا، جے دلوں محبت نہ ہووے، چہرہ ݙسیندے۔ تے جݙݨ محبت نہیں لک سڳدی، نفرت نہیں لک سڳدی، اے سوہݨے دی محبت ہے۔ یار دے ذکر نال یاری لئی اس، وݙے وݙے جوان میں ݙٹھن جیڑھے ایندا ناں ہی گھندن تے محبت ہی کریندن۔ اے قرآن دا صدقہ ہے پورے علاقے اچ۔ اور بھائی ظفر صاحب، سیرانی چینل والے دے ناں میں کولوں لوگ فون کر تے پچھدن، یار اے جوان کون ہے جیڑھا تہاݙیاں تقریراں چلیندے؟ اور اے جیڑھے فوٹو انہاں دا لڳا کھڑا ہووے نا، تے ول آہدن یار ہک جوان ہے جیڑھا معذور لڳدے تے یکیاں تہاݙیاں تقریراں بھیڄی رکھدے، اے کون جوان ہے؟ میں کہ اے مالک دا احسان ہے، عاشق ہن حضور دے، میݙا نہ انہاں نال کوئی ٻنے دا سانجھ والا حساب ہے تے نہ کوئی برادری والا ہے، اے حضور دی محبت والا رشتہ ہے۔ حافظ صاحب محبت کریندن، محمد بخش صاحب، انہاں دے چاچے صاحبان، بزرگ، میں ہݨ کیندا کیندا ناں گھناں، یکے پیار کریندو۔ میکوں پتہ ہے اپݨی اوقات دا، میݙی اڄݨ ݙاڑھی کالی ہئی، قبلہ استاد صاحب موجود ہن، موٹر سائیکل دا دور ہئی، میں ہکو ٻئے ݙیہاڑے میݙی ایں علاقے چ حاضری تھیندی ہئی۔ تساں میکوں ڄاݨدو، میں تہاکوں ڄاݨداں۔ حافظ صاحب موضوع ذمے لائے جو آکھیس رمضان اتوں چھاں کیتی کھڑے، تھوڑی جئی خوف خدا دی سپرے چا کروں، متاں کہیں دے دل اچ خوف خدا پیدا تھی ونڄے۔ آمد رمضان جو ہے، استقبال رمضان واسطے، رمضان دی تیاری تے خوش تھی پئوں۔ قبلہ استاد صاحب، میں اڳلی ݙینہوار اے جیڑھا قبلہ قاری ملازم حسین رحمت اللہ تعالی جلسہ ہئی نا تے میری حاضری تھئی ہے۔ پہلی دفعہ میں ادارے چ ڳیا، میرا دل باغ بہار تھی ڳئے۔ ول انہاں دے کتب خانے کوں ݙٹھم، میں آکھیا کمال ہے جو اے جیڑھا بندہ تھی کے تے دیہات چ دیرہ لئی پئے۔ او علاقے والے، خوش تھئے کرو، علماء دا ادب کیتا کرو، ایہو جئے لوگ گھٹ ملدن۔ جیڑھے مجاہد ہوون، عالم وی ہوون، مجاہد وی ہوون، تے تݙی تے ٻہہ تے قرآن پڑھاوݨ والے دی وݙی شان ہے وے۔ اللہ انہاں کوں سلامت رکھے۔ بڑی خوشی تھئی ہے تے میں انہاں دے سامݨے کجھ گفتگو تاں نہ کر سڳدا، پر کوشش کریساں اللہ صحیح جملے پڑھݨ دی توفیق بخشے۔ دعا گھنݨ دی خاطر انہاں کوں سبق سݨیساں تے تساں کنوں دعا گھنساں۔ ذرا ہک دفعہ ول چس نال سبحان اللہ الاؤ، میں نوکری پیش کراں۔ اللہ اللہ، سرکار دو عالم، نور مجسم صلی اللہ تعالی علیہ وسلم دی مقدس ذات۔ غلامو، اللہ نے حضور دا صدقہ ساݙے اتے رحمت دی بارش کیتی ہے۔ کہیں نبی دی امت کوں اے عزت نہیں ملی جتنا عزت رسول اللہ دے نوکر کوں ملی ہے۔ کہیں نبی دی امت کوں اللہ ایمان والے دا خطاب نہیں ݙتا۔ ہر کہیں کوں قوم نال یاد کیتے۔ جݙاں یار دی امت دی واری آئی ہے، اللہ بڑے محبت والے جملے ارشاد فرمائے۔ میں پڑھدا پیاں قرآن، اللہ میری تلاوت کرݨ دا ثواب حاجی کھنڈو رحمت اللہ تعالی علیہ دے روح کوں ثواب پہنچاوے۔ فرمایا، یا ایھا الذین آمنوا توبوا الی اللہ توبۃ نصوحا۔ اللہ کرے سلامت رہو، قرآن دل نال سݨدے وے۔ سیرانی چینل والا بھائیا، اللہ تیکوں سلامت رکھے۔ میری طبیعت تے بڑا اثر ہے، میں ݙساوݨ دا عادی تاں نہیں، پر حضور دا صدقہ ہے۔ کل میں وݙے ویلے دا سخی سرور دی حاضری ہئی، وت جام پور ہئی، ول فاضل پور ہئی، رات کوٹ سما ٻہہ ہم، وت راجن پور سویرے قل خوانی پڑھی ہم، حاضری تھی ڳئی ہے۔ میں مسافر ہاں، دل نال پڑھݨ دا عادی ہاں۔ اللہ اکبر، 5:45 وڄے تک قاری صاحب آکھے جو تساں حاضری پیش کرݨی ہے۔ اللہ فرمائے، لوگو، ایمان والیو، اوئے خوش تھیوو ایمان والیو۔ اللہ پیا فرمیندے وے، اوئے ایمان والیو، جی مولا فرمایا، توبوا، وے ول آؤ، ول آؤ۔ آ میرا دوستا، اے حضور دا صدقہ ای، بے نبی دی امت غلطی کرے ہا، متھے تے لکھیج ویندا ہئی، اوندے دروازے تے لکھیج ویندا ہا، او جیوݨ دا نہ رہندا ہئی۔ رات دا سمیا انسان ہوندا، ادھی رات تھیوے ہا، باندر تے بھولو بݨ ونڄے ہا، چیکدے رہ ونڄے ہا، ترائے ݙینہہ چیکدیاں چیکدیاں مر ونڄے ہا۔ اوئے موہن والے دی دھرتی دے غیور مسلمانو، اگر اساں تلاوڑا چا تے وزن چا کروں، انہاں کنوں گناہ اساں ݙوڑے کر چھوڑن۔ انہاں کنوں کئی حصے کردار اساں اوکھے کیتے۔ اے سوہݨے نبی دا صدقہ ای، اڄ ساݙیاں شکلاں نہیں بدلیاں، ساݙے بوہے تے نہیں لکھیا، ساݙے متھے تے نہیں لکھیا۔ اللہ نہ کرے کوئی عیب ظاہر تھی پووے، بندہ آہدے ہائے میݙے کروڑاں روپے لڳ ونڄن ہا، پر میݙا عیب نہ نکلے ہا، میں معاشرے اچ کیویں منہ ݙکھیساں؟ اے نبی دا صدقہ ہے، اللہ پردے ݙے چھوڑن۔ اے سرکار دا صدقہ ہے، حضور رنن، اللہ کنوں منوائے نے، مولا میری امت دے شکلاں نہ بدلن۔ اللہ فرمائے، حبیبا، او ہور ہن، توں میݙا یار ہیں، توں ہی پیارا ہیں، تیری امت ہی پیاری ہے، تیری امت کیتے پردے ݙیندا پیاں، انہاں دے مونڈھیاں تے محافظ ٻلھیندا پیاں، کتابچے ݙیندا پیاں، انہاں دے اعمال لکھیندے رہسن۔ اللہ دا قرآن ہے، 30 سپارہ ہے، سورت انفطار ہے۔ آکھو تو سݨاواں چا، ذری چس نال سبحان اللہ آلاؤ۔ فرمایا، وَإِنَّ عَلَيْكُمْ لَحَافِظِينَ كِرَامًا كَاتِبِينَ يَعْلَمُونَ مَا تَفْعَلُونَ۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری، عظمت قرآن، قبلہ قاری صاحب۔ اللہ سلامت رکھے، تساں سارے زندہ باد۔ وقت ساتھ نہیں ݙیندا، میں وقت تھوڑا لاوݨے، ذکر زیادہ سݨاوݨے۔ اللہ، ایمان والیو، حضور دا صدقہ، فرما، وَإِنَّ عَلَيْكُمْ لَحَافِظِينَ، ݙو محافظ ہک ہک بندے دے اُتے ٻلھا ݙتے سے، ہک سڄے مونڈھے تے ٻیٹھے، ٻیا کھٻے مونڈھے تے ٻیٹھے۔ او کون ہن؟ كِرَامًا كَاتِبِينَ يَعْلَمُونَ مَا تَفْعَلُونَ۔ او روزنامچہ کھولی ٻیٹھن، جیڑھا کجھ کریندے وے، بھاویں لک تے کرو تاں ڄاݨدن، بھاویں ظاہر کرو تاں ڄاݨدن، ہولے کرو تاں ڄاݨدن، زور دا کرو تاں ڄاݨدن، نہ غلط لکھیندن، نہ بھلدن، نہ سمدن۔ آؤ، اے جیڑھا کجھ پردے ملے پن، اے حضور دا صدقہ اے۔ عاشق آہدے جئیں منہ کولوں ہے منہ تیݙا، تے ہوں منہ توں پھیریو منہ اے، منہ پھیر ڳیوں، منہ نہیں بدلیا، و ایہو منہ والے دا منہ اے۔ منہ ݙیکھ گھنی نی محشر دے، وے جݙاں تک کھڑسن سب منہ اے۔ ہمدردا سئیں منہ نہ لایو، وے ول کن تو کریسیں منہ اے۔ حضور دا صدقہ اے۔ اللہ فرمائے، ایمان والیو، توبوا واللہ۔ اردو اچ معنی تھیندے لوٹ آؤ، رجوع کرو۔ سرائیکی اچ معنی تھیندے وے ول آؤ، کݙے ول آؤ؟ فرمایا الی اللہ، اپݨے اللہ دی طرف ول آؤ۔ اوئے گناہیں دی دلدل اچ زندگی گزارݨ آلیو، او بے نمازی اچ مست تھیوݨ آلیو، اوئے سود کھاوݨ آلیو، شراب دی بدمعاشی اچ مست تھیوݨ آلیو، اللہ پیا فرمیندے وے، ول آؤ، اے لوٹ آؤ، توبہ کرو، رجوع کرو، واپس ول آؤ اللہ دی طرف۔ او شیطان دا رستہ چھوڑو، رحمان دے بوہے تے آ ونڄو۔ فرمایا توبۃ نصوحا، آؤ وی سہی تے پکے پکے آؤ۔ جنہاں دی توجہ کجھ بندیاں دی کائنی، میں قرآن پڑھدا ٻیٹھاں تے تہاݙا سینہ ٹھردا پئے۔ میکوں میری عادت تہاکوں پہلے آکھیم خوشامد دی نہیں، جݙݨ ایجھے پڑھاوݨ والے ہوون تاں بندے کوں ٹینشن کائنی تھیندی ہوندی رہندی۔ تساں بھاویں نال آؤ، میں پڑھ گھنساں۔ اے نال والے ٹھرݨ والے ہوندن پئے نا جیڑھے ایجھے علماء، انہاں نال بندے کوں پریشانی نہیں تھیندی، بھلیاں ڳالھیں یاد آ ویندا رہندن۔ لیکن میں آہداں تساں ہی نال رلے ٻیٹھے رہ ونڄو، خالی کوئی نہ ونڄے۔ فرمایا توبۃ نصوحا، پکے پکے ول آؤ، توبہ ہی کرو تے پکی توبہ کرو۔ حضور جلے قرآن پڑھے، صحابہ عرض کیتی، یا رسول اللہ، ما توبۃ النصوحا، اے توبۃ النصوحا کیا ہے؟ حضور جیڑھے جملے ارشاد فرمائن، سݨݨ دے ݙا دین۔ پڑھے لکھے تاں پڑھے لکھے، میرے نبی ایسے انداز سمجھایا ہے، ان پڑھ توں ان پڑھ بندہ ہی سمجھ گھنے۔ حافظ محمد بخش صاحب، ایݙے ݙیکھ، ناراض نہ تھیویں، توں میرے نال ٻیٹھیں، میں تیݙا مہمان ہاں۔ جݙاں توں ایݙے اوݙے ݙیہدیں، آپ ڄاݨ تاں مجمع ݙیہدیں، پر میکوں تقریر بھلݨ پئے ویندی ہے۔ مجمع ہی سائے، رب دی رحمت دے فرشتے وی سائے۔ تہاݙی توجہ ہووے، بشالا کرے مدینے والے دی نگاہ تھی پووے۔ حضرات، اللہ دے پاک نبی فرمائے، میرے صحابہ، او ٻکری دا کھیر ݙوہیندے وے؟ جی ہا سئیاں۔ فرمایا، جیڑھے ویلے تھݨے وچوں کھیر برتن اچ آ ونڄے، ول ݙدھا ہویا کھیر ٻکری دے تھݨے اچ واپس بھیڄ گھنسو؟ ݙدھا ہویا کھیر ٻکری دے تھݨاں وچ واپس بھیڄ گھنسو؟ یا رسول اللہ، اے تاں مشکل ہے، ممکن ہی کائے نہیں۔ میرے نبی فرمائے، میرے غلامو، اللہ پیا فرمیندے وے، جیویں ݙدھا ہویا کھیر ٻکری دے تھݨاں وچ واپس نہیں ونڄ سڳدا، ایویں توبہ کرݨ والا اللہ دا بندہ ہی دوبارہ لوٹ تے گناہ دو نہیں ونڄ سڳدا۔ ایکوں توبۃ النصوحا آہدن۔ آقا فرمائے، جیڑھا توبہ کریندے، التائب حبیب اللہ، او اللہ دا یار بݨ ویندے۔ میرے پاک نبی دے دیوانیو، اللہ دی رحمت بہانے ڳولیندی اے۔ اے حکم نہیں، اتی گناہ ہوون تاں ول توبہ کرائے، اتنا ہوون تاں نہ کرائے۔ اللہ مطلق حکم ݙتے، تہاݙی گناہیں نال زمین و آسمان بھریا پیا ہووے، ول وی میری رحمت کنے مایوس نہ تھیوائے۔ تہاݙے گناہ تھوڑے ہن، میری رحمت زیادہ ہے۔ میرے پاک نبی دے دیوانیو، کتاباں دے اندر موجود ہے، ہک نوجوان ہئی کوفے چ رہݨ والا، عادت ہس چوری کرݨ دی، اللہ برائی کنے محفوظ رکھے، اچی آمین آکھو۔ چوری کرݨ دی عادت ہس، پر نصیبیں دی بات، قبلہ استاد صاحب، اوندی گھر والی بڑی عابد ہئی، بڑی نیک ہئی، متقی ہے، نمازݨ ہئی۔ گھر والی رو تے آکھیا، سردارا، او میݙے ٻچے کوں حرام دی روزی نہ کھوا، کہیں غریب دا مال نہ لٹ کے آ۔ میں ٻچے کوں حلال دا کھیر پلایا ہے، میں نہیں چاہندی میݙی اولاد حرام کھا تے پلے۔ او ماواں، کتنا شان والیاں، مقدر والیاں ماواں، کیونکہ فرمایا بندے دی پہلی درسگاہ ماں دی گوݙی ہے، ابے اماں دی گوݙی ہے۔ اتھوں جیڑھا درس ملسی، اوہا بنیاد بݨسی۔ تیݙا میݙا ٻال کہیں دی کئی شے چا آوے، اگر اساں خوش تھی ڳیوسے، اے آکھسی اے کم چنڳا ہے، عادت ودھدی ویسی، تربیت بگڑدی ویسی۔ کہیں دی کئی شے چا آئے، میݙا حق بݨدے، میں پیار نال آکھاں، ٻچڑا، اللہ تے اللہ دے رسول دا حکم ہے، کہیں دی اجازت دے بغیر کہیں دی چیز نہ چاتی کرو۔ اے بیٹا، ساݙا نبی رس ویسی، اساں کیا منہ ݙکھیسوں؟ ونڄ جتھوں چا آئیں، اوویں واپس کر کے آ۔ اللہ دی قسم، بچپنا ہوندے ایندے ذہن اچ ٻہہ ویسی، اے کم چنڳا نہیں جیڑھا پیو ماں نہیں کرݨ ݙیندا۔ ول مر ویسیں، پتر قرآن پڑھسی، قبر جنت دا باغ بݨسی۔ بی بی آہدی، سردارا، چوری نہ کیتی کر۔ نمازݨ بی بی ہئی، قرآن دی تلاوت دی عادݨ بی بی ہئی، پر جوان دی عادت ہئی، اتنا مشہور تھی ڳیا، جیڑھی ڳلی چوں لنگھیا، وݙے تے وݙے ٻال ہی آہدے ہن، او چور ویندا پئے وے، اوئے چور ویندا پئے وے، بچائے، ہٹائے۔ ہک ݙیہاڑے جوان آہدے، ہݨ علاقے چ مشہور تھی ڳیا، کوئی ڳلی نہیں وی لنگھ سڳدا، ٻال طعنے ݙیندن۔ ہووے تاں غیر علاقے چ نکل ونڄاں، اتھاں ونڄ کے چوری کراں، اے علاقہ چھوڑ کے نکل ڳئے۔ گھر والی صبح شام دعا منگدی ہئی، مولا، میݙا سر دا تاج ہے، تیݙے ہتھ وچ ہدایت دا نور ہے، جے توں چاہیں تاں بندیاں دے دل بدلا چھوڑیں۔ میݙا اللہ، میݙے گھر والے کوں ہدایت ݙے۔ چھوٹے چھوٹے ٻچے ہن، صبح شام پچھدے ہن، اماں بابا کݙے ڳئے؟ اماں بابا نظر نہیں آیا۔ میں ذمہ داری نال پڑھدا پیاں، تلویں واٹویں ڳالھ نہ ہوسی۔ اللہ اکبر، اولاد کوں پیو ماں نال پیار ہوندے۔ اپݨے ٻچے رو رو کے آہدن، اماں بابے کیتے ݙاڈھی مونجھ ہے، اماں بابا نظر نہیں آندا۔ 6 مہینے دا عرصہ گزر ڳیا ہئی، شعبان دے آخری ایام، جیویں ہݨ شعبان دے آخری ایام ہن، رمضان چھاں کیتی کھڑے۔ بی بی شام کوں ٻچے کوں دلاسے ݙے تے ستی ہے، آہدی ہے، سم ونڄو، کل تہاݙا بابا آ ویسی۔ ݙو رکعت نماز نفل بی بی نیتی ہے، رو تے آہدی ہے، مولا، میݙی جھوک وساویں آ، میݙا مالکا، میݙے ٻچے کوں باپ ملاویں آ، اللہ اوکوں ہدایت ݙیویں آ۔ 6 مہینے تھی ڳئن، مڑ کے نہیں آیا۔ میں ٻالاں کوں دلاسے ݙیندی رہی ہاں، اللہ تیݙے خزانے چ کمی کائے نہیں، ایہا تاں دعا قبول چا کر، میݙے گھر والے کوں ہدایت چا ݙے۔ اللہ دی دربار ذرا پن کے ݙیکھے، ول ݙیکھے مزہ کتنا آمدے۔ اللہ دی ولی بی بی دعا منگی ہے۔ اللہ اکبر، 29 شعبان ایں بندے دے دل اچ خواہش تھئی ہے، آہدے ہوئے 6 مہینے تھی ڳئن، گھر دا پتہ ہی نہیں وی کیتا۔ اوئے ونڄے ہاں۔ لک چھپ تے ٻالیں دا پتت کراویں آ۔ اݙو تقدیر بدلی اے، دعاواں تقدیر بدلا چھوڑیندن۔ بی بی the دعا رنگ گھن آئی ہے، اللہ دے محبوباں دی دعا رنگ گھن آمدی ہے۔ تقدیر خدا وچ فیصلہ تھی ڳئے۔ رحمت حق بہا نمی جوید، اوندی رحمت بہانے ڳولیندی ہے۔ جݙاں بخشݨ تے آوے، اسباب ہی خود پیدا فرمیندے۔ جوان 29 شعبان، لوگ رمضان دی انتظار چ۔ خوش بیٹھے وے حضرات، ادھر ہی توجہ کرو، مہمان تاں آمدے رہسن۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری، قبلہ قاری صاحب۔ حافظ محمد بخش صاحب سے سݨیا ہوسی تے میݙے ذمے لائے تے یاد دہانی کروائی ہے، ساکے ایہو ذکر سݨائے۔ وت میں حکم منیندا پیاں، اپݨی اصلاح واسطے، حضور دی امت دی اصلاح واسطے پیغام پچیندا پیاں۔ لوگو، 29 شعبان ای۔ ہک حدیث پاک دا خلاصہ پڑھدا پیاں۔ استاد صاحب قبلہ جلوہ گر ہن، میں اے حدیث پڑھی خود کائنی، ہک مستند عالم کنوں میں سݨیم تے ݙاڈھی چنڳی، حضور دا سارا فرمان چنڳا ہوندے تے عالم ہی مستند ہئی، میں او سݨیندا پیاں اپݨے کیتے تے تہاݙی خوشی کیتے جو رمضان جو آمدا پئے نا۔ بزرگ فرمیندے بیٹھے ہن، عالم دین بلکہ آل نبی اولاد علی ہن، سچ سید ہئی۔ آہدے بیٹھے ہن، حضور دا فرمان ہے، جݙاں رمضان دی آمد آمد ہووے، بندہ جلدی جلدی کم سمٹیندا ودا ہووے، نیت بݨائی ودا ہووے، رمضان آ ڳئے، کم نبیڑاں، گھر دے سودے سلف گھناں، گھر دی صفائی کراں، رمضان جو آوے کوئی انتظار نہ ہووے۔ خوش تھی تھی کے استاد صاحب، ہݨ وی میں ݙٹھن کجھ لوگ جیڑھے خوشی وچ، تیاریاں وچ 15 ݙینہہ تھی ڳئن، شروع تھئے ودن۔ اللہ کرے اڄ کہیں دا صدقہ سارے کوں تیاری نصیب تھیوے۔ اپݨے مسجداں وچ امام کھڑاؤ، قرآن سݨو۔ بزرگ فرمیندے بیٹھے ہن، جیڑھا بندہ رمضان دی خوشی دی خاطر تیاری ودا کریندا ہووے، اللہ فرمیندا، فرشتو، گواہ تھی ونڄو، رمضان دی عزت کرݨ دا صدقہ ایندے پچھلے یکے گناہ معاف کر چھوڑیم۔ روزے تاں جݙاں رکھیسوں، پر خوشی اچ وی اللہ سئیں اتنا کرم کریندے تے رکھݨ نال کتنا چس ہوسی۔ اللہ اکبر۔ 29 شعبان ای، مغرب the time ای، لوگ نماز مسجد اچ پڑھ کے چندر کھڑے ݙیہدے ہن۔ او چندر ݙیکھݨا بڑا ثواب ہے۔ رمضان دا چندر ہووے یا اسلامی کوئی چندر ہووے، پچھو قبلہ استاد صاحب کنے، دعائیں وی ہن چندر ݙیکھݨ دیاں۔ ساݙے نبی ݙٹھائی ہے، دعاواں ہی منگن۔ اللہ اکبر۔ اساں انگریزی مہینے تاں پکائن، پر اسلامی مہینے نہیں پکائے۔ اڄ ساکوں پتہ کائنی شعبان اسلامی مہینہ کتواں مہینہ ہے؟ اے اٹھواں مہینہ ہے۔ اچی آکھو سبحان اللہ۔ اسلامی مہینہ چندر دا اٹھواں مہینہ ہے۔ اساں جنوری، فروری، مارچ، اپریل تاں پکائن، محرم، صفر، ربیع الاول، ربیع الثانی، جمادی الاول، جمادی الآخر، رجب، شعبان، رمضان۔ اچی بݨدی ہے سبحان اللہ، اچی الا چھوڑو۔ اے مہینہ ہی پکاوݨا چاہیدا ہے۔ شام the time I, نمازی نماز پڑھ کے مسجد دے ٻاہروں چندر کوں ݙیہدے کھڑے ہن، انتظار اچ ہن جو چندر نظر آ ونڄے۔ اے بندہ جو آیا ہے، شام the time I, آہدے ہݨ ہر کوئی اپݨے گھراں وچ ہوسی، میں لک لک کے گھر پڄ ونڄاں۔ ایں ݙٹھے بندے کٹھے تھئے کھڑن۔ عربی دا مقولہ ہے، المرء یقیس الحریص علی نفسہ، جیویں بندہ آپ ہووے، ٻنہاں کوں وی ایویں سوچیندے۔ ایں جو ݙٹھا ہے، آہدے لڳدے کوئی نویں واردات تھئی پئی ہے، نویں چوری تھئی پئی ہے۔ لوگ میکوں تاڑی کھڑن، میکوں ݙیہدے کھڑن، ݙردا کمبدا گھر ڳئے۔ ونڄے تے کیا ݙیہدے، بیوی مصلے تے ٻہہ تے قرآن ٻیٹھی پڑھدی ہے۔ گھر والی مصلے تے ٻہہ تے قرآن ٻیٹھی پڑھدی ہے۔ استاد صاحب دا حکم ہے، میں پڑھدا پیا۔ فرمایا، رب المشرقین ورب المغربین، رب المشرقین ورب المغربین۔ رب المشرقین ورب المغربین فبأي آلاء ربكما تكذبان۔ اللہ کرے سلامت رہو، قرآن کوں دل نال سݨے وے، اچی ہتھاں کوں چا تے سبحان اللہ الاݨے وے۔ اللہ کرے ہتھ تہاݙے کہیں دے محتاج نہ تھیون۔ بی بی مصلے تے قرآن ٻیٹھی پڑھدی ہئی، گھر والا کمبدا تھڑکدا آئے۔ آہدے گھر والی جلدی کر، کمرے دا بوہا کھول، میں لک ونڄاں۔ لوگ کٹھے تھئے کھڑے ہن، لڳدے کہیں دی چوری تھی ڳئی ہے۔ لوگ میکوں تاڑی کھڑے ہن۔ میں تاں 6 مہینے بعد آیا، متاں ول پکڑیج ونڄاں، میں کمرے چ لک ونڄاں۔ بی بی رو کے آہدی، او سردارا، اوئے تیکوں نہ تاڑی کھڑے ہن۔ اڄ برکت والے مہینہ رمضان دا چندر نظر آ ڳئے۔ چندر کوں کھڑے ݙیہدے ہن، رمضان دی خوشی کھڑے منیندے ہن۔ بی بی ہتھ ٻدھی آہدی، سردارا، او ہݨ تاں بس کر، رحمت دی چھل آ ڳئی ای۔ رمضان دا چندر نظردے، ݙینہہ لہندے، اللہ دی رحمت آسمان دنیا تے آوازاں ݙیندی ہے۔ اوئے 11 مہینے گناہ کرݨ آلیو، اوئے بس کرو، آؤ، آؤ، میری رحمت دا دروازہ کھلا وے۔ اوئے اللہ دی رحمت آوازاں ݙیندی کھڑی ای، سردارا، اڄ رمضان دا چندر نظر آ ڳئی، پہلی رات ای، آ اوکوں منا گھن، متاں زندگی دا آخری رمضان ہووی۔ درد بھری گفتگو ای، جوان دے دل تے ٻہہ ڳئی ہے۔ ایویں اکھیں چوں ہنجو بر بر کریندیاں ہن۔ آہدے گھر والی، میں جیہاں بدکار ای بھلا بخشیجݨ دے ݙا دا اے۔ میں کوئی تھوڑی تاں نہیں کیتی، میݙے گناہ ٻہوں زیادہ ہن۔ بی بی قرآن پڑھݨ والی ای، آہدی کھڑ، گھبرا نہ، آ تیکوں رب دا قرآن سݨاواں۔ آکھو تے میں سݨاواں چا۔ اے ذوق آلیں دی محبت دی خاطر پڑھدا پیاں۔ اللہ دا قرآن ہے۔ بی بی رحمت بھرے انداز وچ قرآن دی تلاوت گھر والے کوں سݨائی ہے۔ فرمایا، قل یا عبادی الذین اسرفوا علی انفسہم لا تقنطوا من رحمۃ اللہ ان اللہ یغفر الذنوب جمیعا انہ ھو الغفور الرحیم۔ اللہ کرے سلامت رہو، قرآن دل نال سݨے وے۔ بی بی آہدی اللہ دا قرآن ہے، مٹھے نبی دی زبان ہے۔ فرمایا، یا عبادی الذین آمنوا، میݙا حبیبا، میݙے انہیں بندیاں کوں فرما ݙیو جنہاں دے سینے اچ ایمان ہے۔ او ایمان والیو، أسرفوا على أنفسهم، جݙݨ اپݨی جان تے ظلم کر کھڑو۔ سردارو، قرآن گواہ ہے، پتہ لڳے جیڑھا گناہ کریندے، کہیں دی عزت لٹیندے، ظلم اپݨے تے کریندے۔ جیڑھا کھیر اچ پاݨی ملا تے آہدے ٻئے کوں لٹی کھڑاں، اللہ آہدے کائنا کائنا، خود تے ظلم کیتی کھڑیں۔ أسرفوا على أنفسهم۔ اے کہیں دی عزت لک لک کے تک رہی۔ اللہ فرمائے، کہیں ٻئے کوں نوی برباد کر رہیا، خود برباد پیا تھینیں۔ فرمایا، لا تقنطوا من رحمة الله۔ او میݙے بندیو، وݙے وݙے گناہگارو، او میݙی رحمت کنے مایوس نہ تھیوو۔ میݙی دربار اچ آؤ، میݙے یار دا وسیلہ ݙیو، بخشش منگو، تہاݙے منگݨ دی دیر ہے، اللہ دے بخشݨ دی دیر کائے نہیں۔ یا رسول اللہ، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ اوئے ہوئے ہوئے، یا علی، آؤ میرے نبی دے دیوانیو۔ اللہ والیں دی گفتگو ہے، چس ہی وکھری ہوندی، مزہ ہی وکھرا ہوندے۔ اللہ کرے انہیں دے نال پیار نصیب تھیوے۔ اوئے شالا کرے کہیں رب دے یار دی نگاہ پئے ونڄے، کہیں اللہ والے نال بندے دی صحبت جڑ ونڄے، اے ٻیڑا پار کر چھوڑیندن۔ انہاں کنوں پرے نہ بھڄیا کرو، رب دے یاریں نال تعلق جوڑیا کرو، اللہ دی قسم ٻہوں کجھ ملدے۔ بی بی آہدی ہے، سردارا مہربانی کر، جوان کوں خوف خدا دی چاٹ لڳی ہے۔ آہدے کیا پچھدیں، میں ڳلی نہیں گھن سڳدا، میں رستہ نہیں گھن سڳدا، ٻچہ ٻچہ میکوں چور سݙیندے، میں کیڑھے منہ نال ونڄاں؟ بی بی آہدی ہے، آ جݙاں بندہ گناہگار ہووے، رب دا دشمن ہوندے، جݙاں توبہ چا کرے، رب دا یار بݨ ویندے۔ آ اوندی دربار جبین نیاز جھکا۔ بی بی آہدی، غسل کر، کپڑے پاک پا، آ میں مصلیٰ وچھیندی آں، توں ہی مصلیٰ وچھا۔ میݙیاں ماواں، میݙیاں بھیݨیں، پردے چ ٻہہ کے سݨݨ آلیاں، اللہ دا واسطہ ایویں خود وی نماز پڑھی کرو، گھر والا نماز نہ پڑھے، رس پیا، دنیا دی ڳالھ تے نہ رسو، محمد دے دین دی خاطر رس پوو۔ متاں تیݙے رسݨ نال گھر والا نماز چا پڑھی، تیݙی زندگی وی سوہݨی، قبر حشر وی سوہݨا، خاتون جنتی راضی۔ میݙے سردارو، نوجوانو، او تساں ہی بیوے نال نماز دی خاطر رس پیا، آکھیا جے نماز نہیں وی پڑھدی، میں تیݙے ہتھ دا ٹکر نہیں کھمدا، میں تیݙے ہتھ دی روٹی نہیں کھمدا۔ اللہ دی قسم، ذری ماحول تاں بݨاؤ، گھر وچ چس نہ آوے، محمد دے دین دی رونق نہ آوے، نبی دے در دا نوکر ہی نہ کھائے۔ آؤ میرے نبی دے دیوانیو، جوان غسل کریندا ودے، نیر وہیندا ودے، چاٹ لڳی ہے خوف خدا دی۔ مصلے تے آ ڳئے، بی بی نماز نیتی ہے، آکھے جیویں میں پڑھدی ہاں، توں ہی ایویں پڑھدا۔ اللہ اکبر، بی بی قیام کیتے، جوان قیام اچ کھڑے، رکوع کیتس، رکوع اچ کھڑے، سجدہ کیتس، سجدے اچ پڄ ڳئے۔ بی بی سجدے تے رو تے آہدی ہے، مولا، ایہو جتنا تاں میں گھن آئی ہاں، اللہ، ایندے ظاہر کوں تاں میں پاک کیتے، ایندے اجڑے دل کوں توں آباد چا کر، ایندی زندگی تبدیل کر چھوڑ۔ اللہ، یا جوان نہ رنے۔ سائیں فرمایا، جیڑھا خوف خدا دی وجہ توں رو پووے، اکھ دی قطرہ ہنج دا اڄݨ ٻاہروں نی آیا، پپلیں وچ قطرہ کھڑے، ایویں نکل تے اڄݨ ڳل تے پچھے ہے۔ اللہ گناہ پہلے بخش چھوڑن۔ ہے کوئی سخی کائنات اچ ایہو جیہاں؟ ایہو جیہاں کریم ہے۔ دنیا دے وݙے وݙے سخیں دے ڈیرے رات دے بند تھی ویندن، پر اللہ دی رحمت دا ڈیرہ 24 گھنٹے کھلا ہے۔ جوان توبہ کیتی ہے، پہلی رمضان ہے، صبح صادق the time تھئے، اعلان پیا تھیندے، روزے دارو، اللہ نبی دے پیارو، وے اٹھو، روزہ رکھو۔ عزت والی بی بی اٹھی ہے، سحری پکائی اس، جوان کوں سحری دے لقمے کھوائنس، جیویں سئیں وی پڑھدے پئے ہن، سحری کھادی کرو، سحری کھاوݨ اچ وݙیاں برکتاں ہن۔ اللہ اکبر، ضروری نہیں جو طبیعت نہیں کڈھیندی، بھاویں ہک پنڈ دا ڳنڈھا چا کھا، بھاویں گھٹ پاݨی دا چا پی، سحری کھاوݨا میݙے نبی دی سنت ہے۔ سنت پچھو استاد صاحب کنے، رمضان اچ سنت نفل فرض دے برابر ہوندی ہے۔ پڑھو سنت، ثواب فرض دا ملے، پڑھو نفل، ثواب فرض دا ملے۔ اللہ، روزہ رکھیج ڳئے، بی بی آہدی سردارا، مسجد ونڄ، نماز جماعت نال پڑھی آ۔ میݙے نبی دا فرمان ہے، جماعت نال نماز پڑھݨ نال پنجویں نمازاں دا ثواب ہے۔ جامع مسجد ہووے، جتھاں جمعہ تھیندا ہووے، اتھاں جماعت نال ہک دا بدلہ 27 نمازاں دا ثواب ہے۔ ونڄ نماز مسجد پڑھی آ۔ جوان رو کے آہدے، میں ونڄݨ دا کائے نہیں، منہ ݙکھاوݨ دا کائے نہیں، متھے لڳݨ دا کائے نہیں۔ ڈھٹھے جوان غش کھا ڳئے۔ گھر والی آکھے، چلو گھر پڑھ فجر دی نماز۔ پڑھیج ڳئی ہے۔ ظہر دی نماز وی جوان روندا ریہے، گھر پڑھی اس، عصر وی پڑھی اس۔ بی بی کھاݨا تیار کیتے، آہدی ہے، سردارا، میرے نبی دا فرمان ہے، جیڑھا روزے دار کوں روزہ کھلواوے، جیویں روزے دار کوں ثواب ملدے، ایویں روزے کھلواوݨ والے کوں ثواب ملدے۔ بس کر، او میݙا گھر والا، مہربانی فرما۔ حضور دا فرمان ہے، میرے نبی دا فرمان ہے، جیڑھا روزے دار کوں روزہ کھلویسے۔ خوش ٻیٹھے وے، تھکے تاں کائنی ٻیٹھے؟ خوش، اللہ کرے سلامت رہو، حضور دا صدقہ۔ روزے دار کوں روزہ کھلواوے، نہ اݙو گھٹاوے، اوکوں وی پورا، ایکوں وی پورا۔ صحابہ عرض کیتی، یا رسول اللہ، جیڑھا رڄ تے نہ کھوا سڳے، جیڑھا پیٹ بھر تے نہ کھوا، او سݨو سردارو، پیٹ بھر تے نہ کھوا سڳے۔ حضور فرمائے، ہک گھٹ ݙودھ دا چا پلاؤ۔ کھیر ݙودھ آپاں سرائیکی چا آہدے ہیں، ہک گھٹ کھیر دا چا پلاؤ، جے کھیر نیوے، ہک ڳنڈھا پنڈ دا چا کھواؤ، جے پنڈ نیوے کھوا سڳدے، ہک گھٹ پاݨی دا چا پلاؤ، ثواب پورا ملسی۔ اللہ، آہدی ہے گھر والا، ونڄ روٹی چاتی ونڄ، مسجد اچ افطاری کیتی آ، نماز وی پڑھی آ، روزے وی کھلوائی آ، ثواب وی پائی آ۔ جوان روندا ہویا روٹی چا کے ٹریے، مسجد اچ نمازی کھڑے ہن، بچے کھڑے ہن، جیلے سامݨے نظرے، انہاں آکھیا، وے چور امدا پئے وے، اڄ روٹی دا بہانہ کیتی امدے وے، جتیاں لکا رکھائے، متاں جتیاں چا گھنے۔ اللہ، جیلے مسجد دے اندر پیر رکھیس، ایہا ڳالھ سݨیس، ایویں ٹھڈا ساہ بھر تے آہدے، مولا، میں ایہو جیہا بد کردار ہاں، تیݙے بوہے تے ہی نہیں آ سڳدا، تیݙے گھر ہی میں نہیں آ سڳدا۔ دلوں جو فریاد نکلی ہے، جتی آلی جا تے ڈھٹھے جوان روح پرواز کر ڳئی ہے۔ روضہ نہیں کھلیا، لوکیں روضہ کھولے، کوئی آہدے مکر ماری پیا ہوسی، جتی چاوݨ دا بہانہ بݨائی پیا ہوسی۔ ہر کہیں روضے کھولن، نماز پڑھی، او جوان ڈھٹھا پئے، جیڑھے ویلے فارغ تھئن، کہیں آکھے اٹھاؤ تاں سہی، ݙیکھن تاں جوان دی روح نکل ڳئی ہئی، روح پرواز کر چکی ہئی۔ اللہ اکبر۔ مولوی صاحب کوں آکھے نے، ایکوں غسل ݙیویں ہا، ایندے جنازے دا انتظام تھیوے ہا۔ اڄ کل دے ساݙی ڳلی مولوی نہ ہن، وکاؤ مال نہ ہا، کھرے ہن۔ حضور دے نوکر، عالم دین قبلہ استاد صاحب وانگوں ایمان والے عالم دی بڑی شان ہے، باعمل عالم دا بہت بڑا مقام ہے، نبی دی شریعت دا عالم ہے۔ اوں آکھے بابا، جب تک کوئی بندہ گواہی نہ ݙیوے جو اے نماز ساݙے سامݨے ہک پڑھی اس، اوں وقت تک میں جنازہ نہیں پڑھدا۔ ٻیٹھے وے نوجوانو، اوئے ہتھ ٻدھی ٻیٹھا ہیں، مر ونڄݨا ہے۔ اتنا تاں کجھ حیا کروں، متاں بے نمازی تھیوں، کوئی نہ آکھے اساں ݙٹھا کائنا ہئی نماز پڑھدا۔ حکم ہے جیکوں کوئی گواہی نہ ݙیوے، نہ جنازہ پڑھو۔ اللہ اکبر، عالم دین ہئی، باعمل بندہ ہئی۔ اوں آکھے جب تک گواہیاں نہ ݙیسو، میں ایندی نماز جنازہ تاں نہیں پڑھیندا۔ رات دا گھر والے گھر چوا بھیڄا ہے۔ عالم دین عشاء دی نماز پڑھائی ہے تے نماز تراویح اچ قرآن پڑھے۔ بزرگان دین فرمیندن، ہک دفعہ قرآن سݨنا واجب ہے۔ تہاݙا علاقے تاں چنڳے لوگ ہے وے، جیویں قبلے میاں صاحب فرمیندے ٻیٹھے ہن نا، ساݙے علاقے دی ڳالھ ہے، بندے ڳولیندن، مولوی صاحب، او یار، آکھو جی، آکھے کہ مسیت ڳول جیڑھی جلتی والی ہووے۔ او کیویں؟ آکھے بس ونڄوں تے ولوں۔ کیا صلاح ہے؟ ونڄوں تے، اے جے ونڄݨ دا فائدہ۔ رب دے در تے، ایݙے توجہ کرو، ٹائم میرے کوں ساتھ نہیں ݙیندا، پر میں ڳالھیں کرݨین۔ راضی ٻیٹھے وے، پریشان تاں کائنی وے ٻیٹھے۔ تے میں نماز پڑھی ٻیٹھاں تے تساں نماز اڄاں پڑھنی ہے، کیونکہ میں مسافر ہم، ٹائم تھی ڳیا ہئی۔ میں پڑھی آیاں ݙو فرض، تے تہاݙی نماز دا ہی میرے کوں احساس ہے۔ ایویں پنج تن دے ناں تے 5 منٹ اچ ڳالھ مکیندا پیاں۔ ہݨ راضی ہے وے تے ول سبحان اللہ اچی الاؤ چا۔ آؤ میرے نبی دے دیوانے ہو۔ اڄݨ 40، 45 منٹ ݙینہہ کھڑے، نماز the time اول ٹائم ہے، 5 منٹ کنوں پہلے حاضری مکمل۔ ہک دفعہ اچی سبحان اللہ الاؤ۔ اللہ اکبر۔ وقت بچاواں، ہک دفعہ قرآن سݨنا واجب ہے۔ قرآن دے قاری نماز پڑھائی، نماز پڑھݨ دے بعد بستر تے آئے، میرے نبی دے فرمان دے مطابق سورۃ ملک پڑھی اس۔ استاد صاحب فرمیندے ٻیٹھے ہن، اے آیت انہاں دے حکم دے مطابق پڑھدا پیاں، اچی سبحان اللہ الیسو۔ پڑھی نی، بسم اللہ الرحمن الرحیم، تبارک الذی بیدہ الملک وہو علی کل شیء قدیر۔ عالم دین قرآن پڑھ تے ستے، خواب وچ حضور زیارت کروائی ہے۔ فرمایا، میری شریعت دا عالم آ، تیں میری شریعت تے عمل کیتا ای، ایں عمل دا بدلہ انعام وچ زیارت کروائی ویندا، او جیندی جنازہ نہیں وی پڑھدا، اڄ توبہ کر چکے، رب دا یار بݨ چکے۔ فجر وی پڑھی اس، ظہر وی پڑھی اس، عصر وی پڑھی اس، میں محمد پیا آہداں، ایکوں غسل وی ݙے، کفن وی پوا، جنازہ وی توں پڑھا۔ خوش ٻیٹھے وے حضرات؟ اے میݙا بھائی ہے، تہاݙا۔